کوئی شعر سماعت فرمائے سو سے بسم اللہ جو ہمیں بھوئیں تے بیٹھے یا کوئی ساتھ مار دے ہمیں بھوئیں تے بیٹھے یا کوئی ساتھ مار دے ہر کوئی بیٹھا تے ہے کندو تار دے سبحان اللہ ہمیں بھوئیں تے بیٹھے یا کوئی ساتھ مار دے ہر کوئی بیٹھا تے ہے کندو تار دے کہیں کو سڑدا ڈیٹھے میں سڑدے ہوئے نار دے ٹولتا پھردا میرا جائیں لاشا بنائے سبو دیتا بیٹھے جائیں تماشا اپنی مرضی مکمل نہ کر سکتے کوئی اپنی مرضی مکمل نہ کر سکتے کوئی جیت سکتے نہ مرضی تے ہار سکتے کوئی اور جے کو جتنا جیواوے نہ مار سکتے کوئی اپنی مرضی مکمل نہ کر سکتے کوئی جیت سکتے نہ مرضی تے ہار سکتے کوئی اور جے کو جتنا جیواوے نہ مار سکتے کوئی اندروں بھم دے ودوں جو ہاشا بنائے سبو ڈیدا بیٹھے اور ہرس کہیں کو بھمالیاں بھمیندہ کھڑے ہرس کہیں کو بھمالیاں بھمیندہ کھڑے کوئی ہوندے نان تے گیندا یا دیندہ کھڑے گول ہوندی ہے ہر کوئی بلیندہ کھڑے اور کہیں کو زاردہ محبے تحاشا بنائے سبو ڈیدا بیٹھے جائیں تماشا بنائے اور ان دی مرضی ہے شاہ کو گدا کر چھوڑے کہیں جا دشمن بھیرا دا بھیرا کر چھوڑے ان دی مرضی ہے شاہ کو گدا کر چھوڑے کہیں جا دشمن بھیرا دا بھیرا کر چھوڑے اور کہیں دے کیتے ایک گلزار بھا کر چھوڑے پانی دا قطرہ جائیں تراشا بنائے سبو ڈیتا بیٹھے جائیں تماشا اور ان دی مرضی ہے جیت کہیں کو جوڑے وے ہو کھنڈ دی ان دی مرضی ہے جیت کہیں کو جوڑے وے ہو کھنڈ دی ہنجوان دی تسبیح کو پوڑے وے ہو وہ مینجھے میلے منیران کو دھوڑے وے ہو ان دی مرضی ہے جیت کہیں کو جوڑے وے ہو کھنڈ دی ہنجوان دی تسبیح کو پوڑے وے ہو وہ مینجھے میلے منیران کو دھوڑے وے ہو وہ تو مالک کے تولا یا ماشا بنائے سبو ڈیدا بیٹھے جائیں تماشا سبو ڈیدا بیٹھے جائیں تماشا بنائے وقت تھوڑا ہے میں ایک شعر سماعت فرمے سو جو میراج تھیا وچ کربلا ہوں نور العین ہوں میراج تھیا وچ کربلا ہوں نور العین ہوں خود اللہ رو برو ملا زہرا دے چین اے بھی میراج تھیا وچ کربلا ہوں نور العین ہوں خود اللہ رو برو ملا زہرا دے چین ہوں میرا حسین کیا نہ کر سکتا منیرانا سجدہ جو ہی میں سجدہ مولا حسین وقت دی قلت دینا مہمان کو سنن دکھاتے رہے ہیں پڑھن دا کوئی نہ ہے بہرحال ایک ڈوڑا جو جیڑا وقت بھی جاوے ہر ویلے ایو وقت کو پا وقت دے دے جیڑا وقت بھی جاوے ہر ویلے ایو وقت کو پا وقت دے دے پوے وقت جے وقت دے شاہاں تے خسبے کو تاج تے طاقت دے جیڑا وقت بھی جاوے ہر ویلے ایو وقت کو پا وقت دے دے اور پوے وقت جے وقت دے شاہاں تے خسبے کو تاج تے طاقت دیں دے کرے قدر جو وقت دی وقت دینا کرے قدر جو وقت دی وقت دینا ان کو وقت سزائیں کچھ سخت دیں دے رہے نیندرے چ سیج تونی کتھاں وقت منیران وقت دیں رہے سیج تیں رہے نیندرے چ سیج تونی کتھاں وقت منیران وقت دیں دے اور کوئی نمی گال نہیں جاگ دیئے ریت ہے وقت چھوڑے جے کو یاری چھوڑی ویندے کوئی نمی گال نہیں جاگ دیئے ریت ہے وقت چھوڑے جے کو یاری چھوڑی ویندے جے جیتی بھی پرانے تعلق ہوئے بے حسی نال کھارتے تروڑی ویندے اور سید اپنا جے کر ہاتھ سنگوڑے چوال والے ڈو یار بھی ہاتھ سنگوڑی ویندے
सहित अपना जेकर हाथ संगोड़े चवल वाले नू यार भी हाथ संगोड़ी वेंदन मुंह दे सखने अला ता फकात अपनी जा मुंह मुहावे को जा मुंह को मोड़ी वेंदन मुंह दे सखने अला कोई नवी गाल नहीं जग दी ये रीत है वक्त छोड़े जे को यार ही छोड़ी वेंदन जे जिती भी पुराने ताल्लुक होवन बेहिसी नाल खड़ते तरोड़ी वेंदन सहित अपना जेकर हाथ संगोड़े चवल वाले नू यार भी हाथ संगोड़ी वेंदन मुंह दे सखने अला ता फकात अपनी जा मुंह मुहावे को जा मुंह को मोड़ी वेंदन तवज्जो करे सो वक्त होवे तो हर कोई फिदा है पिया वक्त होवे तो हर कोई फिदा है पिया वक्त फेरे निगाह ओ भी फेर वेंदे हैं जेड़े माल माल ते राहें को बांधन वदे ओ सुञाणन कनू भी मुकर वक्त होवे तो हर कोई फिदा है पिया वक्त फेरे निगाह ओ भी फेर वेंदे हैं जेड़े माल माल ते राहें को बांधन वदे ओ सुञाणन कनू भी मुकर मक्की साहब ओ बहु वडे मान यारे ते होंदन मगर वक्त पोवे त रिश्ते भुला देंदे बहु वडे मान यारे ते होंदन मगर वक्त पोवे त रिश्ते भुला देंदे हैं जीवे जोक जोक के जेकर कोई जागुते ताने दे दे कराई सा सुगा देंदे हैं और जरा करके नकीरें दे वांगू इथा मौत कोलू में पहले मुका देंदे हैं जे करेंदन चाहे एहसान कोई बोल कराई नाल फरदे ताना ठका देंदे हैं बन के मुखलिस वफादार कई यार इथ यार यारी दे मोखे करेंदे रहिए ना मुनासिब जी है वक्त दी आड़ विच यार बन बन ते धोखे करेंदे और सच्ची गाल है जो जेड़े धोखे करें यार होंदे नहीं हो जेड़े धोखे करें यार होंदे नहीं हो वक्त चेहरे निशाबुर करेंदे वेंदा जेड़े धोखे करें यार होंदे नहीं हो वक्त चेहरे निशाबुर करेंदे वेंदा वक्त दे यार बाए तख्त दे यार बाए वक्त ए राज सारे खुलेंदे वेंदा और औख दे यार बाए सौख दे यार बाए खार दे यार आंजन कढेंदे वेंदा कौन मुखलिस से केड़ा वफादार है हर कहीं जाए हस्त्या तुलेंदे वेंदा वक्त कौन मुखलिस से केड़ा वफादार है हर कहीं जाए हस्त्या तुलेंदे वेंदा जितना औखा भी दुनिया ते होवे कोई वक्त कहीं को विसा के मरेंदा निवी जितना औखा भी दुनिया ते होवे कोई वक्त कहीं को विसा के मरेंदा निवी खोटा खरा अंजो अंज न खेड़ी वेंदे वक्त कहीं दा भी सरफा रखेंदा और आखिरी शेर ही नज़म दा जो जे हालात होमन त होमन पए यार भाज भाज ते यारा निभेंदन वदे जेने सही माने यार हसनैन गिलानी साहब जे हालात होमन त होमन पए यार भाज भाज ते यारा निभेंदन वदे छोड़ वेंदन जेड़े यार होंदे नहीं हो यार यारें दे कंडे कढेंदन वदे इरफान साहब जे हालात होमन तो होमन पे यार बाज बाज ते यारा निभेंदन वदे छोड़ वेंदन जेड़े यार होंदे नहीं हो यार यारें दे कंडे कढेंदन वदे और सुख जेकर हथों निकता वने सहित दे पांद पकड़न वदे भाल भवेंदन वदे यारी एहसान नहीं यारी एक फर्ज है फर्ज सारे अदा खुद करेंदन वदे ए मुनीरन हकीकत है कोई कूड़ नहीं यारी औखी है यारी दे बार होंदे हैं ए मुनीरन हकीकत है कोई कूड़ नहीं यारी औखी है यारी दे बार होंदे हैं भावें सौखे होवेन भावें औखे होवेन यार जे होवेन यार यार भावें सौखे होवेन भावें औखे होवेन यार जे होवेन यार यार होंदे हैं और एक शेर ही वाले नाल जो असाना नेंद्र मंगते हैं असाना ख्वाब मंगते हैं रज़ल देखो शेर असाना नेंद्र मंगते हैं असाना नेंद्र मंगते हैं असाना ख्वाब मंगते हैं न होन मंगते हैं कोई महफिल न होन आबाद मंगते हैं ज़रूरत है न शोहरत दी न कोई ज़ार माल दी लोड़ है ज़रूरत है न शोहरत दी न कई ज़ार माल दी लोड़ है असां बस पेट को पालन दे कुछ असबाब मंगते हैं और फ़कत इज्जत दी पई गुजरान थीवे ए करामत है फ़कत इज्जत दी पई गुजरान थीवे ए करामत है साकू सेज दी ज़रूरत नहीं न होन महताब मंगते हैं और कोई मुखलिस जे तोहफा मुखलिसी दा भर सके देवे
کوئی مخلص جے تحفہ مخلصی دا پھر سکے دے وے نہ موریں دی ضرورت ہے نہ کوئی سرخاب منگ دے ہیں اور این دورے ہون منیران صرف الفت دی ضرورت ہے این دورے ہون منیران صرف الفت دی ضرورت ہے نہ دور منگ دے ہیں کہیں دار تو نہ دور نایاب منگ دے ہیں نہ دور منگ دے ہیں کہیں دار تو نہ دور نایاب منگ دے ہیں اسانا نیندر منگ دے ہیں اسانا خواب منگ دے ہیں اور ایک غزل دے کوئی شعر پہ جو میں بھی جاؤں کو اپنے دل تو لہا سکیا نہیں شباب سے میں بھی جاؤں کو اپنے دل تو لہا سکیا نہیں وہ بھی نکھیڑ کے میں کو آج تک بلا سکیا نہیں اور رب جانے کے جی آدھے دیوار بن گئی ہے رب جانے کے جی آدھے دیوار بن گئی ہے میں بھی جو بن سکیا نہیں وہ بھی تے آ سکیا نہیں اور بھیجم تا خوشا قاصد ولی تہائی ڈکارا بھیجم تا خوشا قاصد ولی تہائی ڈکارا اور ڈسکیاں بھریندہ رہ گئے کچھ بھی ڈسا سکیا نہیں اور عرصہ گزر کے لیکن کہیں بے کو یار آج تائیں عرصہ گزر کے لیکن کہیں بے کو یار آج تائیں میں بھی بنا سکیا نہیں وہ بھی بنا سکیا نہیں اور ہیکنی ڈوہائیں اچانک ٹکرے ہیں ایج ہی جاتے وہ بھی علا سکیا نہیں میں بھی علا سکیا نہیں ہیکنی ڈوہائیں اچانک ٹکرے ہیں ایج ہی جاتے وہ بھی علا سکیا نہیں میں بھی علا سکیا نہیں اور قسمت ملائے منیران قسمت ملائے منیران میٹ گن ہجیر دن تلخیاں قسمت ملائے منیران میٹ گن ہجیر دن تلخیاں لیکن جدائی دا صدمہ کوئی بھی سنا سکیا نہیں میں بھی جیوں کو اپنے دل تو لہا سکیا نہیں وہ بھی نکھیڑ کے میں کو آج تائیں بلا سکیا نہیں ایک کتاب کے بعد ایک نویں غزل دے کوئی شے سے نہ کوئی جوڑو پتھائیں جاگتے سجان جائیداد فتنہ ہے نہ کوئی جوڑو کتھائیں جاگتے سجان جائیداد فتنہ ہے جویں جائیداد فتنہ ہے ایویں اولاد فتنہ ہے اور نہ عشق پاک دھرتی تے نہ کوئی عہد و وفا لبدے نہ عشق پاک دھرتی تے نہ کوئی عہد و وفا لبدے کتھائیں یہ ہیر فتنہ ہے کتھائیں فرہاد فتنہ ہے اور چمک سونے دی لوہے تے نہ کوئی سچ کوڑ دی پرکھے چمک سونے دی لوہے تے نہ کوئی سچ کوڑ دی پرکھے چمی دے کوڑ کہیں جا پن کتھائیں فریاد فتنہ ہے اور لہو دے بال تے دیوے لکھے کچھ شیر ہمراتی لہو دے بال تے دیوے لکھے کچھ شیر ہمراتی جدہ حق سچ پڑھے محفل ملی جو داد فتنہ ہے اور سجانی پر فتن دور سنبھیلتے پیر چاو جاگتے سجانی پر فتن دور سنبھیلتے پیر چاو جاگتے منیران ایت شریف تنگن منیران ایت شریفن تنگ فقط ایت شاد فتنہ ہے نہ کوئی جوڑو کتھائیں جاگتے سجان جائیداد فتنہ ہے آخری شعر اور تساں معاشرے دے حوالے نال کچھ شعری میں سنینا پیا تو آگو جو چٹے ڈی کو چور دا پوترے چاہتے کہیں دے دانے آئے پیا چٹے ڈی کو چور دا پوترے چاہتے کہیں دے دانے آئے پیا بال یتیم ہن روندے رہ گئے دیکھتے نین نمانے آئے پیا چٹے ڈی کو چور دا پوترے چاہتے کہیں دے دانے آئے پیا بال یتیم ہن روندے رہ گئے دیکھتے نین نمانے آئے پیا کیویں جیوں احتجار منیران ساکو ساڑے راکھے کھاندن کتے آگن پیر سنگائے سے پیرا سیدھا تھانے آئے